العام اللي فات درنا un truc exceptionnel في الجزائر الحراك. C'était la première fois اللي تصرا une manifestation pacifique de cette ampleur et on peut en être fier. Résultat du Hirak, dégagé Bouteflika et il y a eu les élections qu'il y a eu où bdina zama on s'intéresse à la politique. Le point important que nous a apporté le Hirak, c'est qu'on était démissionnaires de la politique حنا les jeunes. Ou zama bdina on s'intéresse. Sauf que l'intérêt zana, j'ai l'impression qu'il a duré 2-3 mois. Lequel on ne s'intéresse pas à la politique ou شراو يصرا في الدستور ou شراو يتقال politiquement et pas حتزيد تصرانا la même chose نزيدو on va se manger 20 سنة peut-être تاع quelqu'un dont on ne veut pas. Et c'est l'esprit تاع la conscience politique هذه qu'on doit tous éveiller في رواحنا que j'ai décidé اليوم نحكيو على الدستور وعلى المسودة الجديدة تاع الدستور. Est-ce qu'elle est intéressante ولا C'est le parcours تاعي, c'est mes idées وكل واحد يشوف يقرا ويدير و يسفي sa propre opinion. Je sais pas لكان شفاو بصح الدستور en tout cas أنا قريناه c'était في 3e année في CEM جوزنا عليه même نشفى الBEF بكري. Oui, وقت الفوندامنتال. Et j'avoue qu'on s'en foutait complètement. Et du coup باش نفهم المسودة الجديدة تاع الدستور il fallait d'abord نفهم شو الدستور. En résumé, الدستور c'est quoi? C'est le texte de référence ultime تاع un État. بالعربية الدستور هو القانون الأعلى الذي يحدد القواعد الأساسية لشكل الدولة. هذه en général الدستور. ومن بعد je me suis posé la question منين جانا الدستور في الجزائر. L'histoire تاع الجزائر والدساتير elle est passionnante. D'ailleurs راني نخلي لكم لي ليان en description اللي كان تحبوا تقراوهم كامل. قريتهم مي درك ندير لكم un petit résumé. الدستور الاول اللي خرج في الجزائر في 63 كي كان بن بلة بريزيدون. مي سي با امبورطون باسكو il a duré 13 يوم. باسكو حطوه بوز كي بدات الحرب تاع الصحراء الجنوبيه. ديزون كو خباوه في ان تيروار قال لكم سي جامي باش كان ما يسرقوه لناش ومن بعد نعاودو نجبدوه. سوف كو 65 دار الكو ديتا تاعو بومدين ما قال لك انا ما نسحقش الدستور باسكو ما لقيتوش جو في فير ان اوتر سيستيم. دونك من 65 وحنا ما عندناش دستور حتى ل 76 on sait pas علاه دايوغ peut-être جاي يدير الدوسيي تاع السكنه قالوا له لازمك الدستور راح شافك على دوغات غوش اي جاب لنا بومدين لا نوفيل كونستيتيوشن في 76. المبدا تاع الجزائر كان مبدا اشتراكي. توفى بومدين إليكسيون تاع الشادلي بن جديد كريز ايكونوميك المظاهرات تاع 88 في 89 يقترح لنا الشادلي بن جديد دستور جديد. دونك في 89 جاوب باللي نقدروا عندنا التعدديه في الاحزاب السياسيه وخرجنا من الاشتراكيه. نوصلوا لي زاني 90 مع تو لي زيفينمون اللي صراو ما ندخلوش في لي ديتاي لي ان ديسكريبسيون كان تحبوا تقراوها بوضياف هذوك الحكايات كامل. ان توكا اون غرو الدستور كان اون بوز. يجي يمين زروال في 95 في 96 il nous propose هو la nouvelle constitution. C'est d'ailleurs هذه la constitution اللي بقات jusqu'à maintenant وشوي صراو فيها تعديلات بزاف. On sait pas علاه يمين زروال disons très créatif, il s'est très vite ennuyé في البوفوار. 99 يدير les élections anticipées. Et là جينا l'ère تاع بوتفليقة. بوتفليقة كان إنسان عنده المواهب بزاف et في الدستور il a mis à profit هذاك le talent تاعو d'écrivain puisque هو il nous en a proposé 3.
واحد في 2002 واحد في 2008 واحد في 2016 ماجوريتيرمون بوتفليقه لا ليني هذيك تاع لي دو ماندا ما يتعاودوش ديرانجاتو دونك ا chaque fois كان يريفورمولي شويه et bizarrement كان était toujours élu après. C'était prévu يزيد يعاود الابداع تاعو sauf que là في 2019 واش صرا الشعب دار لا ميز ا جور et il s'est dit ah non on arrête les conneries. Bref. كي درنا الحراك يافي اون فراز اللي عاودناها كامل سيتي ماهيش مملكه راهي ديمقراطيه et du coup je me suis intéressé le point اللي normalement il assure la démocratie في الدستور واللي هو الباب الثاني تاع السلطه. Le principe le plus important qui تعود في الباب الثاني تاع السلطه هي la séparation des pouvoirs الفصل بين السلطات. J'explique brièvement السلطات وش هي. كي نعودو في une démocratie représentative كيما حنا في الجزائر ça veut dire que الشعب ماهوش هو اللي ديسيدي ديريكتومون راح يفوتي على دي زيلو اللي il va déléguer le pouvoir تاعو ليهم. بصح كي تخلي هاد لو بوفوار اللي كبير بزاف il faut pas se concentrer في une seule entité مش في عبد واحد. علاه باسكو هنا on va avoir un despotisme qui peut يدينا une dictature. Donc واش نديرو au lieu باش نخليوه كونسونطري في فرد بلاصه رايحين on va le diviser pour assurer normalement la justice. Donc كيفاش on l'a divisé en trois entités selon la théorie تاع لوك et Montesquieu. Donc واش نديرو رايحين نقسمو عندك السلطه التشريعيه اللي فوتيو لي لوا عندك السلطه التنفيذيه اللي رايحين يطبقوا لي لوا هذوك اللي فوتاو عليهم في البرلمان وعندنا السلطه القضائيه اللي هما يفون انتربريتي لي لوا هذيك ورايحين يحلوا النزاعات. نورمالمون كل واحد عنده خدمته وكل واحد il est indépendant de l'autre. باش تكون ديمقراطيه لازم لا كونتيتي تاع السلطه اللي نحطوها في chaque pouvoir تكون à peu près équilibrée. En théorie chaque سلطه عندها un pouvoir et لو كان تشوف السلطة الأخرى باللي راهي قاعدة elle abuse de son pouvoir عندها une arme pour la contre-attaquer. Par exemple, le président, il peut dissoudre le parlement. Et en même temps, le parlement, normalement, عنده une action contre السلطة التنفيذية اللي يسموها la motion de censure. هذه en théorie. احنا في الجزائر دوكا عندنا السلطة التنفيذية بانت لي عندها beaucoup trop de pouvoir على السلطة التشريعية والسلطة القضائية. حنا المهمة تاعنا سي كو يكون ان اكيليبر سيتادير نشوفوا لي فاي وين كانوا في لونسيان ونشوفوا كيفاش نعدلوهم في لو نوفو في لا نوفيل كونستيتيوشن. ايماجينو انا رئيسة تاع جمهورية تاع بلد اللي كي نيكزيست با. هاد لا سيتوياسيون est totalement fictive et tout lien avec la réalité est totalement fortuit. Je ne suis responsable de rien. عندي البلاد تاعي في الدستور مكتوب بلي عندي لو دروا ا دو ماندا با دو troisième. نروح اسيدي disons que je me suis un petit peu arrangé انايا باش ما تكونش اون اوبوزيسيون بوليتيك في البلاد ورحت البرلمان وقلت لهم بلي حابه نبدل اوليو باش ندير دو ماندا حنولي ندير بلي نقدروا نحطوا بور 3 ماندا. لأن البرلمان جو فوا بلي يترعدوا شويه قادرين يقولوا لي نو. دونك واش ندير كوم انا هي لا ريسبونسابل على البودجي تاع لو بارلمان نقول لهم عندي اون بروبوزيسيون ليكم باش ندوبلي لكم لو سالير ديزون كنتو تسلكوا 60 مليون نردها لكم 120 مليون بصح هادي لو شانجمون تاع لو بودجي il va être mis en application ورا الفوت على 3e mandat. Ça veut dire ou bien تفوتيو نديروا un 3e mandat وعندكم دوبليو salaire ou bien vous décidez تقولوا vous êtes réticent ولا هنا واش ندير je vais dissoudre le parlement ندير un parlement جديد اللي يفرح ب 120 مليون et qui va me voter ma loi. هنا ce qu'il faudrait c'est que le parlement يكون عنده استقلالية مالية et deuxièmement le parlement ne peut pas être dissous. Là où on remarque تاني بلي y a trop de pouvoir من السلطة التنفيذية على السلطة القضائية. Imaginons عندنا نزاعات on va dire السلطة التنفيذية حابة تمشي les intérêts تاعها. نشوفوا بلي رئيس الجمهورية هو اللي يترأس في
في la Cour suprême وهو اللي يعين la majorité تاع les magistrats اللي كاينين. دونك هنا واش معناها لو كان يحط صحابو est-ce que on peut assurer une justice indépendante قادر mais il y a un risque de corruption. هنايا c'est pas parce que le président هو اللي يعينهم. Le risque de corruption هنايا c'est parce que le président il a le droit يعينهم et là il a le droit ينحيهم. Donc pour rééquilibrer شويه صح tu as le droit de désigner quelqu'un mais une fois يكون في le poste تاعو ما يتنحاش il n'est plus à ta disposition. وما نعرف وخمو نتوما في des solutions. دركا je envie de passer للمسوده اللي قريتها اللي نحطها لكم en description. Le format PDF هذاك est dégueulasse دوك تعاومي عينيكم mais c'est intéressant de la lire. علاه باسكو انا بانت لي y a des nouvelles choses اللي زادوهم في الدستور et qui peuvent être intéressantes لينا حنا les jeunes. Je m'explique. Le premier point اللي عجبني سما هما واش يقترحوا دركا c'est que الملتمسات les pétitions يولي معترف بهم دستوريين سما تولي عندهم une valeur. Deuxième point اللي عجبني انا personnellement c'est que ولات كاين نص على حماية البيئة ومحاربة التلويث والملوثين. وثاني سكيل بروبوز سي كو عندك مبدا التصريح كي دير جمعيه سا فو دير بكري كي تجي دير جمعيه لازم دير تو اسمها تو بريبار ان دوسيي ومن بعد تمدو حتى تجيك لوتوريزاسيون باش تو كومونس ليكزارسيس تاعك. دركا سي لانفيرس تو كومونس ليكزارسيس تروح برك تصرح قال فوالا هاني درت الجمعيه انا وهما لو كان بعد يحبوا ils veulent dissoudre الجمعيه تاعك ils sont obligés de passer par la justice. الحوايج اللي كانوا بكري هذيك تاع تسنى وجيب الدوسي وهذيك ودنيا دركا اون بو ديريكتومون باسي على لاكسيون. وهذه انا تعجبني بزاف. انا واش يهمني سي كو هادو لو كان يجوزوا في لا نوفيل كونستيتيوشن يعجبني الحال. باغ كونطخ لازم نعسو تاني لو كادر جوريديك القانون يحطك نص دستوري ومع الاخر تلقاه في اطار ما ينص عليه القانون. وهنا اللي لازم اون في تري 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 اتونسيون. يقدر يعطيك un droit constitutionnel qui devient inaccessible par la justice. لازم نحرصوا على القانون اللي راح يجي باش يضمن لي هذاك الحق الدستوري. القانون يكونوا فيه زوج حوايج عندك التشخيص وعندك العقوبات. je parle en arabe, c'est un truc de fou. Je donne un exemple باش نفهموا. في la nouvelle constitution normalement قال لك اسيدي الملتمسات معترف بها ولازم السلطات تاخذها بعين الاعتبار. هنا واش لازمنا نعسو؟ لازمنا نعسو دابور واش معناها واش راح يحطوا في القانون حاجه اللي يسميوها ملتمسه اي او ميم طون لازم تكون عقوبات ملزمه باش هذيك لوتوريتي لا برون كونسيديراسيون. ايماجينون في القانون ما يحطلكش باللي كاين عقوبات سا فو دير هذيك لا بيرسون تبدلها لا بيتيسيون تاعك طيشها ولا ما تجاوبكش ولا elle risque rien. Non, لازم لي ندير une sanction dissuasive et qui l'oblige à respecter la loi. Donc لازم هذيك la sanction m'oblige à respecter la loi. هذه في اطار العقوبات. ولازم ثاني التشخيص يكون اكسيسيبل. لو كان باغ اكزومبل يقول لك عندك الحق دير بيتيسيون ومن بعد في لا لوا يقول لك لا لوا دي اون بيتيسيون هي لازم يسينيو فيها 1,000,000 عبد. لازم كل بيرسون سيني لازم تحط الاسم واللقب وحط بصمه تاع صبعه الصغير وشهاده الميلاد. وفي حاله ما اون دي بيرسون غلطت في اي معلومه ولو كانت مينيم تلغى هذيك الملتمسه واللي يحطها il risque 50 prison. بون انا جيكزاجير حطيتك ان droit constitutionnel اللي ولا inaccessible. أنا اليوم le message تاعي est très simple, c'est intéressons-nous la politique, intéressons-nous la loi والقانون وما تنساوش باللي رانا الشعب هو مصدر كل سلطة. Ça veut dire السلطات هادوك كامل راهم يخدموا فينا حنا et c'est à nous qu'ils doivent rendre des comptes. En tout cas, ما نزيدش نطول عليكم باسكو دوك عييت. C'est juste une petite vidéo باش نحطوا la constitution وهاد الحكايات au milieu des débats نحبسوا الهضرة الفارغة. Et وش يهمنا اليوم c'est d'avancer ensemble. تهلاو في رواحكم. À la semaine prochaine والدنيا مكاتب.